براہوئی اکیڈمی پاکستان و جہلاوان ادبی فورم وڈھ ئنا پارہ غان گورنمنٹ ہائی اسکول وڈھ اٹی ڈاکٹر رسول بخش رئیسانی نا یاد اٹ اسہ تعزیتی ریفرنس اس اڈ تننگا۔ سیمینار نا صدارت ءِ براہوئی اکیڈمی خضدار شاخ نا صدر و ریڈیو پاکستان خضدار نا اسٹیشن ڈائریکٹر خواجہ سلطان احمد شاہوانی کرے۔ پروگرام نا خاصنگا مہمان انجینئرنگ اینڈ ٹیکنالوجی یونیورسٹی خضدار نا ڈائریکٹر ایڈمنسٹریشن خواجہ رضا زہری ئس۔ اعزازی مہمان تیٹی مولانا محمد صدیق مینگل، ٹکری عبدالرزاق عادل شاہوانی، محمد عالم براہوئی، میر حمزہ خان رئیسانی، ذوق براہوئی اسک اوار ئسر۔ سیمینار نا میزبانی ءِ جہلاوان ادبی فورم وڈھ ئنا چیئرمین خواجہ شمس مینگل کرے۔ پروگرام نا بناء اللہ پاک نا بابرکت پن آن مس۔ سیمینار آن تران کرسا براہوئی اکیڈمی خضدار شاخ نا صدر خواجہ سلطان احمد شاہوانی پارے کہ ڈاکٹر صاحب ءِ اگر نن بیرہ وڈھ ئنا علاقہ اسکان محدود کین تو the doctor صاحب نا محنت آتتون ناانصافی مرو، انتئے کہ ڈاکٹر صاحب قومی نہ بلکہ بین الاقوامی سطح نا اسہ اسکالر اس ئس، ہرا مشیگن یونیورسٹی امریکہ غان پی ایچ ڈی کرے تو اوڑے ہم او اسہ بھاز بھلو پن اس کشا۔ ڈاکٹر صاحب شام ئنا 12 نا ارغ ءِ تخاکہ، سہب ئنا ہمودے کنگکہ۔ دا خبر تما کہ او داکان خضدار اسکا الاخ آ ہناکہ، ہمو ہچ اونا نت ءِ ولدا ٹپ کرے۔ پدا اوکان پد مشیگن یونیورسٹی ٹی ہرا ٹائما کہ اعزازی لفظ آک لکھنگار، پدا ہراڑے کہ داڑے ہرا ادبی شاہکار آک نوجوان آتا صورت ٹی مونا بسر، ہرا جذبہ غاتا اظہار مس تو دا ثابت مس کہ واقعی رسول بخش صاحب زندہ ءِ۔ اور دا پروگرام کہ ہرادے نن پانہ، دا پروگرام اونا یاد اٹی ءِ، ای پاوہ دا پروگرام اونا شان اٹی ءِ۔ دنیا نا ہر بندغ ہرا کہ ادب نا زیہا قلم ہرفینے، سماجیات نا زیہا قلم ہرفینے، تاریخ نا زیہا قلم ہرفینے، او ہمیشہ سماج ٹی غربت نا سہارا ءِ ہلسا تینا سوچ ءِ مکمل کرے۔ سماجیات ءِ ہرن، تاریخ ءِ ہرن، سیاست ءِ ہرن، ادب ءِ ہرن، مفلسی نا ذکر ارے ٹی تہ۔ ہر ہمو بندغ کہ اسہ افسانہ اس لکھانے، ہر ہمو بندغ کہ او ادب نا رموز نا پین گڑاسے ٹچ کرینے، چاہے نظم ءِ، چاہے نثر ءِ۔ لیکن ڈاکٹر رسول بخش تینا عمل اٹ ثابت کرینے کہ غریبی غریبی اس افک، دا صرف اسہ ہمت اسے نا پن ءِ، اگر کس خنے پٹے ملے دادے ہُرے۔ اور غریبی ءِ اگر ہرا بندغ لغت تے گدرینگے تو گڑا او امریکہ ءِ سر مریک۔ او اسہ مثال اس قائم کیک۔ او اسہ تاریخ نا ہندنو چیپٹر اس مریک کہ بروکا وخت، بروکا نسل کہ ہر ہر پنہ اونا اسہ سبق اس مریک۔ ڈاکٹر رسول بخش رئیسانی بیرہ رئیسانی تا اعزاز افک۔ یقین چارے کنا وخت وخت ملاقات مسکہ، لیکن بھاز جوان مسکہ۔ اور اوڑتون انسان تینے دا خاطرا گیرام کریکہ کہ فطرت نا اسہ خوبصورت و شاہکار اس ڈاکٹر رسول بخش رئیسانی ئس۔ گڑاس ہندنو بندغ مریرہ کہ ہرا تینا اخلاق نا وجہ غان مشہور مریرہ، گڑاس سادگی نا وجہ غان مشہور مریرہ، گڑاسے اونا فطری انداز مونا دیک۔ لیکن ڈاکٹر رسول بخش رئیسانی ہمو شخص ئس کہ او تینا سادگی نا وجہ غان مشہور الو، بلکہ سادگی اونا وجہ غان مشہور ئس۔ اونا وجود آن محسوس مسکہ کہ فطرت انت اسے، اونا عمل آن ثابت مسکہ کہ محبت انت ءِ پارہ۔ ایثار اور ہمدردی ہرا ٹائما کہ ڈاکٹر رسول بخش نا عمل ٹی خننگاکہ تو اوکا پد نن چائسنہ نن کونا بندغ آک کہ اگر بغیر لالچ اور بغیر غرض آن محبت اس، ہمدردی اس مرے تو دادے امر سکھے، دیر آ سکھے، دادے بندغ ڈاکٹر رسول بخش رئیسانی آ سکھے۔ دہن انگا شخصیت آک صدیک نا ہزار آ سال ہلیرہ پیدا مننگ ٹی۔ اور ہرا ٹائما کہ پیدا مریرہ، ہرا خلق ٹی پیدا مریرہ، اوفتا تو میراث مریرہ۔ ہرا علاقہ ٹی پیدا مریرہ، ہمو علاقہ نا پہچان مریرہ۔ ہرا قوم ٹی پیدا مریرہ، ہمو قوم نا اعزاز مریرہ۔ لیکن مچ آ انسانیت کہ اسہ میراث اس مریرہ۔ ڈاکٹر رسول بخش اینو نما بہترین انگا سوچ ٹی ننا نیام ٹی موجود ءِ۔ انسان فانی ءِ، دا اسہ تلخ و حقیقت اسے۔ انسان اسہ محدود و مقرر و وخت سے کہ مریک، دا اسہ حقیقت اسے۔ لیکن ہرا ٹائما کہ انسان نا عمل ایلو انسان کہ قابل تقلید مریک، او انسان کسپک۔ او انسان اسہ یونیورسٹی اس مریک، اسہ درسگاہ اس مریک۔ اور ہندا ہی اعزاز ڈاکٹر رسول بخش رئیسانی صاحب ئس۔ سیمینار آن تران کرسا سیمینار نا خاصنگا مہمان خواجہ رضا زہری پارے کہ ڈاکٹر صاحب تو تولنگ نا کنے بھاز موقع ملا، انتئے کہ او انجینئرنگ یونیورسٹی ٹی رجسٹرار ئس، ای ہم ہموڑے کاریم کریٹہ، تو کنا اوڑتون ہمیشہ ہیت و گپ مسکہ۔ ڈاکٹر صاحب اسہ بھاز محنتی و ایماندار و بندغ اس ئس۔ او تینا کاریم ءِ بھاز جوانی اٹ و بھاز ایمانداری اٹ کریکہ۔ خواجہ رضا زہری پارے، سیمینار آن مولانا محمد صدیق مینگل، محمد عالم براہوئی، میر حمزہ خان رئیسانی، ذوق براہوئی، پروانہ میراجی، محبوب زاد ئسک تینا تینا مقالہ غاتے پیش کریر۔ داکان بیدس وڈھ ئنا نوجوان قلمکار آک ہم تینا تینا شاعری و مقالہ غاتے ڈاکٹر صاحب نا بارو اٹ پیش کریر۔ اگر تین پہ تینٹ سخاوت متو، اگر تین پہ تینٹ سخاوت متو، گڑا مقبول گوئنہ زو نشانے تینا، گڑا مقبول زو گوئنہ نشانے تینا۔ سیمینار نا دوران اسہ قرارداد اس پیش مس، ہراٹی لسبیلہ یونیورسٹی وڈھ کیمپس ءِ یونیورسٹی نا درجہ تننگ و ہندا یونیورسٹی ءِ ڈاکٹر رسول بخش رئیسانی نا پنا کننگ نا قرارداد منظور مس۔ ڈاکٹر رسول بخش رئیسانی اسہ ایماندار و محنتی ءُ بندغ اس ئس۔ ڈاکٹر صاحب ہرا یونیورسٹی ٹی ہناکہ تینا کاریم تے بھاز سرجمی و ایمانداری اٹ کریکہ۔ براہوئی اکیڈمی پاکستان ءِ دا شرف دوئی ءِ کہ او براہوئی زبان نا ہر قلمکار، پروفیسر و رائٹر آتا شان it seminar اڈ تسنے۔ دا دنیا غان رخصت مروکا رائٹر، پروفیسر، ادیب، دانشور آتا یاد اٹ تعزیتی ریفرنس ہم اڈ تسنے۔ ڈاکٹر رسول بخش رئیسانی نا یاد اٹ تعزیتی ریفرنس ہمو سلسلہ نا اسہ کڑی اس ئس۔ اسد براہوئی، براہوئی ٹی وی، خضدار۔